ڈی جی خان دی عوام ہک ٻئی چیز وی ڄاݨݨ چاہندی ہے کہ جیڑھے ویلے ایم پی ایز، ایم این ایز وکین، کیا تہاکوں وی خریدݨ دی کوشش کیتی ڳئی ہے؟ ݙیکھو سئیں، کیڑھا ایم پی اے جیں کوں اپروچ نہیں کیتا ڳیا؟ میرے خیال مطلب ہے کہ تہاکوں کیتی ڳئی ہے۔ لوٹے، جیڑھے لوٹے بݨین، انہاں نے میں سمجھدا اپݨا مستقبل تاریک کیتے۔ او تاحیات عوام دی نظریں دے وچ گر چکے ہن اور انشاءاللہ کݙہیں او میرے خیال منتخب نہ تھی سڳسن۔ ٹھیک ہے۔ السلام علیکم سر۔ جی وعلیکم السلام۔ سر، کیا حال چال ہے؟ جی زبردست جی، الحمدللہ۔ کل عمران خان دا جلسہ ہے، لوگیں دا تے اساں جذبہ ݙیہدے پیوں، تساں اپݨے جذبات شیئر کرو ساݙے نال۔ جی الحمدللہ جی، پورا ڈیرہ غازی خان دے وچ اڄ جشن ہے کہ امت مسلمہ دا لیڈر عمران خان تقریباً 4 سال توں بعد ڈیرہ غازی خان آندے پئن۔ 2017 توں بعد پہلی دفعہ ہے کہ ڈیرہ غازی خان آندے پئن اور ڈیرہ غازی خان دی غیور عوام، او بزرگ، نوجوان، ٻچے سب بے تاب ہن اپݨے لیڈر کوں ݙیکھݨ واسطے۔ اور انشاءاللہ کل ڈیرہ غازی خان نہیں بلکہ ساؤتھ پنجاب دی میں سمجھدا تاریخ دا سب توں وݙا جلسہ ہوسی اور انشاءاللہ اے پوری دنیا ݙیکھسی کہ ڈیرہ غازی خان دی عوام اپݨے مہمان کوں کیویں welcome کریندی ہے اور شایان شان طریقے نال انشاءاللہ خان صاحب کوں کل ڈیرہ غازی خان دی غیور عوام welcome کریسی انشاءاللہ۔ سر، 17 جولائی دے بارے کیا آکھسو؟ عمران خان نے اے وی تہاݙی کمپین وی ذمے لائی ہوسی کہ لازمی جتاوݨے۔ ݙیکھو سئیں، عوام نے تے اپݨا فیصلہ کر ݙتے۔ ٹھیک ہے۔ جتنے جلسے ہن، جلسے میں سمجھدا ریفرنڈم ہن۔ خان صاحب دے جلسے ݙیکھو تے تاریخ ساز جلسہ۔ علی پور ہک تحصیل ہے، جیڑھا او جلسہ ہئی، میں سمجھدا کہ لاہور تے کراچی دے مقابلے دا جلسہ ہئی۔ ݙوجھی پارٹی دے لیڈر ݙر کے او جلسہ ہی کینسل کر ڳئے مظفر گڑھ دا۔ اڄ تساں لیے دا جلسہ ݙیکھو، ہک روڈ دے اُتے، انہیں دا جھنگ دا جلسہ ݙیکھو ݙوجھی پارٹی دا، او روڈ تے تے چھوٹے چھوٹے گراؤنڈ وچ کریندے پئن۔ الحمدللہ ان دے مقابلے وچ خان صاحب دے جیڑھے جلسے ہن، او تاریخ ساز جلسے ہن اور او ریفرنڈم ہے، عوام نے اپݨا فیصلہ سݨا ݙتے۔ اور انشاءاللہ 17 تاریخ پاکستان تحریک انصاف دی کامیابی دا ݙیہاڑ ہوسی انشاءاللہ۔ سر، تساں جیڑھے اپݨا الیکشن لڑیا، کیونکہ پہلے اعلان کیتا کہ اساں پی ٹی I اچ ویسوں، یا تساں آزاد اپݨی ویلتھ نال جیتیا ہوئے؟ جی، بالکل، 2018 میں انڈیپینڈنٹ ایم پی اے منتخب تھیا ہمی اور میں پہلا ایم پی اے ہمی جیڑھا پاکستان تحریک انصاف وچ شامل تھیا ہمی۔ اور انشاءاللہ اے 17 تاریخ دا اے الیکشن ثابت کریسی کہ پنجاب پہلے وی پاکستان تحریک انصاف دا قلعہ، ہݨ وی پاکستان تحریک انصاف دا قلعہ ہے جی۔ ٹھیک ہے۔ ڈی جی خان دی عوام ہک ٻئی چیز وی ڄاݨݨ چاہندی ہے کہ جیڑھے ویلے ایم پی ایز، ایم این ایز وکین، کیا تہاکوں وی خریدݨ دی کوشش کیتی ڳئی ہے؟ ݙیکھو سئیں، کیڑھا ایم پی اے جیں کوں اپروچ نہیں کیتا ڳیا؟ میرے خیال مطلب ہے کہ تہاکوں کیتی ڳئی ہے۔ لوٹے، جیڑھے لوٹے بݨین، انہاں نے میں سمجھدا اپݨا مستقبل تاریک کیتے۔ او تاحیات عوام دی نظریں دے وچ گر چکے ہن اور انشاءاللہ کݙہیں او میرے خیال منتخب نہ تھی سڳسن۔ ٹھیک ہے۔ ڈی جی خان دی عوام واسطے کوئی پیغام اگر ݙیوݨا؟ جی، ڈیرہ غازی خان دی عوام کوں ولا پیغام ہوسی کہ خان صاحب کل 4 وڄے سیمنٹ فیکٹری موڑ تے آندے پئن تے اوندا شایان شان طریقے نال استقبال کرو۔ اے ثابت کرو کہ ڈیرہ غازی خان زندہ دلان ہے، ڈیرہ غازی خان زندہ دلیں دا شہر ہے۔ اور انشاءاللہ ڈیرہ غازی خان دے میݙے بھیݨیں، میݙے بزرگ، نوجوان، ٻال سارے ایں جلسے شرکت کر کے ثابت کرو کہ ڈیرہ غازی خان پاکستان تحریک انصاف دا قلعہ ہے۔ Thank you, sir. شکریہ۔ Thank you, thank you. Pakistan زندہ باد۔